Ladies and gentlemen, families and friends, Ivy's big family, welcome to our beautiful auditorium tonight. Before we get started, I'd ask you please to stand up for our national anthem. Thank you. It's so wonderful to see you all here. It's an honor to have everybody here tonight. As Carl Sagan, the famous astronomer and planetary scientist, said, you have to know the past to understand the present and the future. Egypt is celebrating today one of the glorious days in its modern history. مساء الخير، شرفتونا ونورتونا عيلة ايفي الكبيرة وكل الضيوف الكرام. بنشكركم على تواجدكم معنا النهاردة في يوم مهم في تاريخ مصر والعالم، بنحتفل فيه بنصر اكتوبر، اليوم اللي المصريين اثبتوا فيه للعالم كله ان جوه كل مصري بطل قادر يهد اي سور ويحقق حلمه. وتيمنا بخطاب الرئيس عبد الفتاح السيسي ان حرب اكتوبر المجيدة هو الكفاح من اجل تغيير الواقع، من الهزيمة للنصر، من الظلام للنور، ومن الانكسار والمرارة والألم إلى الكبرياء والعزة والفخر. وعلى خطى الجيش المصري بنحاول نطبق هذا النموذج المشرف في آيفي، بنزرع في أولادنا الالتزام، احترام الآخر، تنمية القدرة على الإبداع، حل المشكلات، التخطيط السليم والتنفيذ المتقن. كل الحب والتقدير مننا لكل الأبطال المصريين اللي بتضحياتهم وبسببهم إحنا موجودين هنا بنحتفل بالنصر، وكل الدعم لأولادنا طلاب آيفي أبطال المستقبل اللي هيكملوا المسيرة. The translation. On that day, the Egyptians crossed the line between despair and hope, between the past and the future. Egyptian President Abdel Fattah al-Sisi said that the 6th of October war will remain a turning point in our contemporary history and a symbol of all Egypt's majesty history. Telling the story in this glorious day, our students, parents, and awesome staff sacrificed their time and put an amazing effort to bring history to this stage. Today, our students will show that all heroes can be heroes in believing in faith. Today, we celebrate honor. We celebrate bravery. We celebrate loyalty. Please make me welcome our CEO, Mr. Ajil Sharivov, to the stage, please. Thank you, Ms. Sarah. Good afternoon, Ivy family, Ivy students, as I used to call you, Ivy Eagles, and our honorable guests. This is such a remarkable day for all of us to come and one more time recognize the bravery, recognize the glorious moment of Egyptian history, and for all of us as students and staff to learn important lessons from the Egyptian history. Here at Ivy,
we live, we work, and we teach by our core values. As you know, we call them IV spirit. It's success, it's passion, it's integrity, it's respect, innovation, and teamwork. These are the values that make IV students unique, IV students knowledgeable, and IV students prepared for future. And today, our honorable guests will present their valuable remarks for all of us, for us to strengthen our knowledge and for us to deepen our values. Today is all about how to respect our country, how to respect our flag, and how to respect our national values. It is also about integrity. Today, our honorable guests will delight us with speeches, and this should also resemble something more important, success, because our honorable guests represent a lot of success, both personal and professional. So they are standing in front of you as role models, as your look at persons for us to learn lessons. And today we will also see a presentation, a remarkable show on this stage. Yes, I know, we have seen a lot on this stage. But one more thing that makes this day unique is that our students, one more time, they will be singing, they will be performing, and they will be presenting a remarkable piece of an Egyptian history. That's why we are proud of our students. That's why we are proud to be an IV student, IV family, IV staff, because of all these achievements we get to have. Last but not the least, the value that I want to mention is a teamwork. It unites us, it makes us a big family. On the stage, you will see students performing, but you also know that behind the scenes, there's a big teamwork. Teamwork of staff, teamwork of students and parents supporting them, working together. I want to take this opportunity to thank our team, and most importantly, I want to mention our wonderful head of performing arts, Ms. Nurhan Shuaib, for all her remarkable work with students. This is such an important day for us. And I am personally honored and delighted to be here, to be IV family member, and to listen to our honorable guests. This is such a big privilege. And for IV students, this is a big opportunity for you guys to learn lessons, to listen live, and one more time acknowledge the great history of this nation. So before extending my words and finalizing here, I want to thank all of you for coming and supporting us, because your support means a lot for us. We are a family, we accomplish things together. And thank you very much. And meanwhile, I want to invite, and we are all looking forward to hear great remarks from our chairman of IV board, wonderful Dr. Jamal Defala, to the stage, please. Thank you. Dr. Jamal, thank you very much. Thank you very much. Thank you very much, Mr. Agil, for this nice introductions. Thank you, parents. Thank you, our students. We are really living in a very interesting world. By looking across the globe, we try to ask ourselves. أتكلم بالعربي سوري احنا عايشين في عالم مختلف بيتغير بشكل كبير جدا جدا ودائما بنسأل نفسنا بكرة هيبقى ايه وهل هنعلم اولادنا زي ما احنا تعلمنا ولا ايه المشاكل اللي بتقابلنا من اكبر المشاكل اللي بتواجه كل دول العالم السرعة اللي بيتغير بها التعليم بالمقارنة بالصناعة ودلوقتي التحديات بتكبر ومصر بتقابلها تحديات كبيرة والعالم كله فيه تحديات تحديات في الصناعة تحديات في الجيوبوليتكس اللي هو موجود تحديات في التكنولوجي السورس بتاع التكنولوجي موجود فين زمان كانت الشركات الكبيرة هي كلها السورس بتاع التكنولوجي
دلوقتي لو بصيت على جوجل، امازون، فيسبوك، تويتر، كلهم طالعين شركات صغيره جدا في وقت صغير جدا تعدت تريليون دولار. ازاي احنا نخلي مصر ونخليها؟ انا ما عنديش شك ابدا انه اللي حصل في 6 اكتوبر دي حاجه معجزه، بس مش معجزه بالاجهزه ولا بالامكانيات بتاعتها، دي معجزه بالناس بتاعت مصر. هم اللي عملوا كده. احنا عندنا طلبه بجد وناس عندها المقدره على العطاء وعندها المقدره كمان على التضحيه. اول ما بنقول عطاء ناس بتدي جزء من اللي تملكه، تضحيه ناس بتضحي باغلى حاجه. وما فيش اجمل من النهارده نحتفل بالموديل ده، بموديل ناس ضحت، ناس ضحت بنفسها، واللي هنحتفل بيه من خلال مسرحيه الشهيد محمد معتصم، وناس ما زالت موجودة من غرفة العمليات هتقول لنا هي كانت بتدير الحرب ازاي، ازاي الفلسفة بتاعتها، ازاي بتخطط لها. بس هم دولة حملوا الراية، حملوا الراية لينا عشان ناخدها ونديها للأجيال اللي بعدنا. ده حاجة احنا مسؤولين عليها كلنا قدام ربنا، مسؤولية فردية مش مسؤولية جماعية. أولادنا دولة في مسؤولية كبيرة قدامنا، وعلينا ان نعلمهم، نديهم حق الاختيار، بس اختيار بمعرفة، باختيار بعلم، تخليق وإنسان عنده اللي بنقول عليه التي شيب، واللي هو عنده نولج عريضة جدا وفيري نولج في اريا معينة، يعرف حاجات كتير جدا. هو ده الهدف، هو الهدف اللي احنا عاوزين نعمله، نوصل أولادنا انهم يقدروا يتغيروا. وببص في مصر ما لقيتش أحسن من مثال من إنسان نجح في كل حاجة، ما بدأش حياته لأنه من أسرة غنية ولا بابا رئيس جمهورية، لا، ده اتولد في بورسعيد، تخرج من الكلية الحربية، طلع الأول عليها، كان أول إنسان يروح رويال ستاف كوليدج في لندن، وأول واحد برا الناتو والكومنولث يقدر يدرس فيها. وحجم الاعتراضات اللي عليه كانت كتيرة جدا والجيوبوليتكس، وبالرغم عن كده طلع الأول عليهم كلهم. اشتغل في الجيش ونجح، اشتغل في الدبلوماسية وحقق إنجازات ضخمة جدا جدا، اشتغل في الناحية المدنية وحقق إنجازات أكبر. هم دول طلابنا، هو ده القدوة اللي موجودة عندنا، اللي احنا مش عاوزين نبقى واحد مننا، احنا عاوزين تبقى نص مصر من كده. هو ده هدفنا، وهو ده اللي احنا هنعمله مع اولادنا. اولادنا اللي عندهم المقدره على العطاء. انا بشوف الاولاد بيجوا 7 الصبح بيرجعوا 9 10 11 بالليل، عطاء منقطع النظير، ما بتلاقوهوش في اي مكان في العالم. هم دول اللي ممكن يغيروا مصر، وهم دول اللي هيبنوا مصر، هيبنوها بيكم. فانا النهارده قدوه لينا، هيكلمنا عن حرب اكتوبر، هيكلمنا عن حياته، هيكلمنا على حرب الاستنزاف. ايه احسن حاجة حصلت فيها، وازاي خططوا واحد من جوه غرفة العمليات اللي كانت بتدير الحرب. هو ده، وهيشرح كلمنا عن حياته ازاي نجح. النجاح مش سهل، النجاح مثابرة، عطاء منقطع النظير. احنا النهاردة بنحتفل بدكتور غالي جدا علينا، الدكتور سمير فرج لواء. هو ده قدوة، أتمنى يوم كل أولادنا هيبقوا زيه وكلنا نوصل للحلم ده، وده مش بعيد، ده بس عاوز عطاء، عطاء عشان نغير بلد، نواجه التحديات اللي بتقابلنا، عشان كلنا نبقى جزء من الحل مش جزء من المشكلة. أنا مش هنا بدي الخطبة، بس أنا ما لقيتش في مصر حد أفضل من كده عشان يشير الاكسبيرينس بتاعته معانا قد من لواء دكتور سمير فرج. لواء دكتور لو سمحت اتفضل. يعني كان مش عايز اتكلم بالانجليزي طبعا، انما انا سعيد جدا النهارده، وانا قلت للدكتور يعني يو ميد ماي داي، انا مش مصدق النهارده ان انا في مكان في مصر بهذا الرقي وهذا المستوى العلمي. انا احفادي في البسك، المفروض انها يعني
لكن النهارده شفت النهارده لا مستوى متميز مش موجود في اي مصر. انا لفيت العالم كله، تعلمت في انجلترا وتعلمت في امريكا، انا واخد الماستر في البيزنس من امريكا، لفيت الدنيا كلها، درست في العالم كله، انما ما شفتش مستوى كده. وده الواحد يفرحنا ان الجيل الجديد هيبقى يعني هيخدم مصر وهيعمل حاجة كويسة لمصر. لان احنا واحنا صغيرين انا تعبت، انا كنت بحكي لسه للدكتور ان انا عشان اخش كلية حرب فكنت باخد درس انجليزي، رحت عشان اخد الدرس ركبت 3 مواصلات من بيتي، 3 مواصلات، كانش عندي عربية، واشتغلت وحفرت، دخلت امتحان وطلعت الاول على 1500 ضابط، دخلت كل كلية اركان حرب في مصر، طلعت الاول كنا 150 واحد، والكبار اللي فيكم كان معايا عمر سليمان كان طالب زيي، طلعت عليه الاول. رحت كامبر لاول ضابط يطلع في كلية كامبر الملكية في انجلترا، ودي اكبر واعلى كلية. رحت بعد كده خدت في البيزنس في امريكا، يعني اشتغلت ولفيت، بس كل ده كان بعرقي وتعبي عشان اوصل للي انا وصلت له النهارده. لما رحت الاقصر 7 سنين حولتها لمحافظه، النهارده بقت اكبر متحف مفتوح في العالم. تعبت 7 سنين، كنت بنزل 6 الصبح من الاستراحه ارجع 11 12 بالليل، لكن عملنا شغل. رحت الاوبرا، انا مسكت الاوبرا 4 سنين، اي حد يروح الاوبرا يقول لك مش هنلاقي عهد زي اللي انا عملته. لفينا، فتحت، كسرت الاسوار الاوبرا عشان الناس تخد وتتفرج. فيعني كان عندي ثقافات متعدده، لكن الفضل البورسعيد بلدي، لان انا بورسعيد ماي هوم تاون، نشات فيها، تعلمت فيها الكالتشر والثقافه. فعشان كده النهارده انا مش مصدق نفسي ان انا موجود في هذا المكان، وبعتقد انه حاجه ايديال. وانا وعدت يعني لو نقدر حد معين يجي نزور المدرسه دي في يوم من الايام عشان يشوف ويفرح ان مصر فيها حاجه زي كده. فانا بشكركم، والاولياء الامور البيرنتس بتمنى لكم لاولادكم، انا اعتقد هتبقوا سعداء النهارده باللي انا شفته، ان اولادكم يعني هينهلوا فكر جديد في مصر، مش المدارس التقليديه اللي احنا عايشين فيها. وتمنياتي لكم بكل توفيق. هل ابدا البرزنتيشن دلوقتي على طول؟ طيب. هنحاول نحكي على حرب اكتوبر 73، اكبر انتصار في العسكرية المصرية والعربية في العصر الحديث. احنا بنسميها معركة اكتوبر، 10 من رمضان، عيد الغفران، ده بالنسبة، او يوم كيبور، ده في النسبة للمراجع الاجنبية زي ما هنشوف دلوقتي، ما بيقولوش حرب اكتوبر، يوم كيبور، على اساس ان هو كان العيد الديني لاسرائيل. نشوف خطاب السادات، لان هو بيقول لنا هنعمل ايه، او احنا ليه النهارده موجودين هنا. وربما جاء يوم نجلس فيه معا، لا لكي نتفاخر ونتباهى، ولكن لكي نتذكر وندرس ونعلم اولادنا واحفادنا جيلا بعد جيل قصة الكفاح ومشاقه، مرارة الهزيمة وآلامها، وحلاوة النصر وآمالها. السبيتش دي كانت 14 اكتوبر 73، دخلنا النهاردة في 49 سنة. السادات كان بيقول هيجي يوم نقعد نعلم ولادنا واحفادنا ونقول لهم مرارة الهزيمة وحلاوة النصر. احنا في 67 حصل لنا هزيمة بتتسمى بره في الغرب حرب الايام الستة، او 6 days war. بعد كده هنلاقي in 1967 things finally came to a head. حصل لنا ايه في 1967؟ On the morning of June 5th, Israel launched a preemptive strike against Egypt. It was followed hours later by attacks on Egypt's allies, Syria and Jordan. It would become known as the 6-day war. Almost 200 pilots of the Israeli Air Force took part in an incredibly ambitious airstrike. Their mission was to wipe out the Egyptian Air Force, the largest in the Arab world.
In just under 2 hours, Israeli bombs destroyed almost the entire Egyptian Air Force before it had even got off the ground. دي البي بي سي عشان هم دايما اللي بيهاجمونا فانا جايب 67 و73 بعد كده يوم 5 يونيو الصبح انا كنت في الكونتيلا على الحدود كانت قواتنا كلها موجوده في سيناء بعد الضربه الجويه ودمروا طياراتنا انسحبنا الى قناه السويس انسحبنا وما فيش طيران بتاعنا موجود فتم تدمير القوات المصريه كلها هنا في سيناء الصورة اللي بعد كده يوم 9 يونيو أسوأ يوم في تاريخ مصر العلم الإسرائيلي على الضفة الشرقية للقناة قواتنا في سيناء متدمرة والساعة 5 عبد الناصر رمز الأمة بيتنحى سيناء إسرائيل في هذا التوقيت في هذه الحرب 6 days war استولت على سيناء بالكامل الضفة الغربية الجولان استولت في 6 أيام على مساحة 10 أضعاف من مساحة إسرائيل لازم نشوف حجم الهزيمة عشان نحس بطعامة النصر بعد كده عبد الناصر تنحى وقال انه بيتنحى ولكن هنا عظمة الشعب المصري تماماً. انه رفض الهزيمة بعد كده يا احمد خلاص رفض الهزيمة بعد كده عبد الناصر راح الخرطوم كان في مؤتمر القمة العربية حيث اعلنت الثلاث لئات لا تفاوض ولا لا صلح ولا اعتراف باسرائيل وكل وكالات الانباء قالت اول مره نشوف زعيم اتهزم والناس بترحب بيه بدينا بعد النكسه دي او بعد الهزيمه دي نعيد تنظيم الجيش مره ثانيه كانش عندنا قوات جيشنا كله اتضرب جوه في سيناء الرجل العظيم ده محمد فوزي استلم الدوله الامور في أسوأ ما يكون ما فيش جيش ما فيش سلاح وكان بيعاونه رئيس الأركان وجي عبد الناصر أعاد تنظيم القوات المسلحة عملنا جيش تاني وجيش تالت عملنا قوات دفاع جوي أعادنا نتدرب من جديد وشفنا أيام صعبة للغاية كان ممكن إسرائيل تعدي قناة السويس وتهدد القاهرة بعد كده ده الفريق فوزي استلم المهمة من الرئيس عبد الناصر وقدر وانا بعتبره من اعظم القاده العسكريين انه اعاد تنظيم الجيش المصري مره اخرى سلحنا اتدربنا عشان ننفذ الهجوم بعد احمد في وسط الهزيمه دي كلها واحنا مهزومين وما فاتش شهر على 5 يونيو يوم 1 يوليو اسرائيل كانت خدت كل سيناء وكان لسه برفؤاد الناحيه الثانيه ما خدتهاش فقوات اسرائيليه دخلت عشان تحتل بورفؤاد ما كانش عندنا قوات دفعنا في راس العش 15 كيلو من بورفؤاد سريه صاعقه 100 جندي بالار بي جي ما معهمش حاجه ثانيه قصاد سريه دبابات وسريه مشاه ميكانيكي وكتيبه مدفعيه والولاد بصدرهم والار بي جي معركه 7 ساعات صدوا الهجوم الاسرائيلي وكان اول انتصار لنا ساعتها قلنا يس وي كان دو ات نستطيع أن نقف أمام هذا العدو أنا كنت السنة اللي فاتت في تايوان كان في مؤتمر دولي على الإرهاب وأنا في المؤتمر تاني يوم خدونا نزور مصنع تايواني بيصنع كل القوارب والزوارق البحرية الأمريكية في تايوان زورق التوربيد المراقبة الصواريخ كل ده وإحنا تاني يوم في المصنع مدير المصنع علينا إحنا بدأنا سنة 67 وقفنا لمدة سنة ليه؟ لأن المصريين دمروا الصورة اللي بعد كده دمروا المدمرة إيلات الإسرائيلية قدام بورسعيد في نفس السنة اللي اتهزمنا فيها في 22 أكتوبر طلعت المدمرة الإسرائيلية قدام بورسعيد أدي أكبر مدمرة إسرائيلية موجودة وتم تدميرها باتنين لانش صواريخ قدام بورسعيد وأدي الجرايد اللي قالت الكلام ده ودول القادة اللي نفذوا هذه الضربة العقيد شوشان اللي هو قائد المدمرة كعمل في كتاب له الرحلة الأخيرة للمدمرة إيلات بيبرأ نفسه بيقول أنا طلعت بالمدمرة من ميناء حيفا معايا الطقم 100 بحار وظابط ومعايا طلبة الكلية البحرية اقتربنا من بورسعيد فعامل الرادار قال له احنا كده هنخش المياه الاقليمية لبورسعيد قال له ادخل دول مهزومين ودخلنا بدأ نور الظلام يجي
بدأت بورسعيد تبقى منورة قدامنا. فطلعت طلبة الكلية البحرية قلت لهم شوفوا جيش الدفاع وصل لفين، اهي بورسعيد قدامنا. وفجأة عامل الرادار بيقول له 4 صواريخ جايين على المدمرة، وغرقت المدمرة إيلات أمام ميناء بورسعيد. بعد غرق المدمرة إيلات تغير التكتيك البحري والتسليح في العالم، ما عادش فيه مدمرات، ما عادش فيه بوارج، بقى فيه فرقاطات صغيرة للمصريين، قدموا درس في العلم الفني البحري العسكري. تدمير الحفار الإسرائيلي، وده اللي منكم شافه طلع مسلسل، كانوا الإسرائيليين عايزين يجيبوا حفار من هولندا يمشي حوالين رأس الرجاء الصالح وينقب على البترول في خليج السويس. عبد الناصر قال ما يوصلش. طلعت مجموعة من الضفادع البشرية أبتجان بالمتفجرات وقدرت أنها تدمر الحفار ده قدام أبتجان قبل ما يوصل عندنا. أيضا كان في قصة الغواصة الإسرائيلية داكار حاولت تيجي قدام ميناء اسكندرية، لأن ده كان الميناء الوحيد اللي عندنا في مصر، واقتربت من الميناء غطست، طلعت العناصر بتاعتنا رمت قنابل أعماق دمرت هذه الغواصة. والنهاردة بعد ما بدأت اتفاقية سلام قعدوا معانا ولقوا يعني بدأوا ياخدوا الأشلاء وأخدوا جزء منها، وده موجود في متحف حيفا النهاردة، ولكن يدر على شجاعة وقوة الجيش المصري. في وسط الزحمة دي 6 سنين حرب الاستنزاف، يوم ما أغرقنا إيلات العدو الإسرائيلي ضرب السويس واستشهد 124 شهيد من المدنيين، لأنه إحنا كنا في خنادق، المدنيين بيمشوا في البرة. فعبد الناصر قرر يهجر الـ3 مدن بتوع القناة. أنا من بورسعيد، ولادنا وأسرتنا كلهم، كل عيلة نزلت بـ2 شنطة وسابوا بيوتهم وشققهم وعفشهم، لعب الأطفال، سابوا المدارس وراحوا لمدن تانية في الدلتا. كان كل عيلتين في فصل في مدرسة وسابوا كل حاجة. حد اشتكى؟ حد قال أعمل وقفة احتجاجية ولا مظاهرة؟ الكل قال حاضر. وعشان كده هنشوف دلوقتي دي مدن السويس لما كانت بتضرب في أي اشتباكات كأنها حلب اللي هي بتضرب دلوقتي. وفي هذا التوقيت عملوا أغنية لمحمد حمام اسمها يا بيوتي السويس، أسمحها لكم لأنها بتفكرني بأحلى فترة كانت موجودة. لا انتي استشهد تحتك وتعيشي انتي، يا بيوت السويس يا بيوت مدينتي، استشهد تحتك وتعيشي انتي يا بيوت السويس. في وسط اللي احنا كنا فيه كان محمد حمام وكانوا بيغنوا وسابوا البيوت وسابوا الاماكن بتاعتهم، ولكن هو ده الشعب المصري واصلته. اياميها كان عبد الناصر امر ان كل عيله بتاخد فرختين في الشهر على البطاقه، 4 كوبايات شاي مش من 6 ولا 8. الجيش الشعب استحمل وعاش هذه الفتره 6 سنين ما حدش اعترض، لان كان في هزيمه وكان لازم ننتصر. في هذه الفتره استشهد الفريق عبد المنعم رياض للتشيف اوف ستاف للايجيبشن ارميد فورسز. لم يحدث في التاريخ ان رئيس اركان يستشهد على الخط الاولاني في العالم. كان بيمر علينا كل يوم او كل اسبوع بالقوات، وهو بيمر مره الاسرائيل عرفوا انه بيمر، اطلقت عليه دانية هاون واستشهد واتعملت له اكبر جنازه عسكريه في مصر. بدا العدو يعمل خط برليف على طول القناه، ده 31 نقطه خط برليف. العالم في الفكر العسكري هم خطين، خط برليف عملوه الاسرائيليين، وخط ماجنو عملوه الفرنساويين قدام الألمان في الحرب العالمية الثانية. الخط كان صهريج نابالم، نقول الأبراج، كل دي كانت كلها تحت الأرض. هنشوف المنظر، آدي طبعا 3 لايرز من الدفاعات، الموانع، نشوف حجم التجهيزات قد إيه.